دونك مساء الخير عليكم، مساء الخير لكامل لي زابوني ديالنا تاع لا شين يوتيوب هاني بورحله. جيسبر كو راكم كامل ملاح، جيسبر كو راكم كامل اون بون سونتي. كيما راكم تشوفوا اليوم ان شاء الله راح نديرو فيديو جديده على آلة الجيتارة. دائما في الموسيقى الاندلسيه راح نكملوا لي بارتي ديالنا تاع توشي غريب. اليوم ان شاء الله راح نوصلوا لا كاتريام بارتي تاع توشي غريب، راح نتعلموها ان شاء الله لا كاتريام بارتي او كومبلي. كنا تعلمنا ديجا من قبل لي 3 بارتي بريسيدونت تاع توشي غريب. اليوم ان شاء الله راح نكملوا لا كاتريام بارتي هكذا باش تبقى لنا غير لا 5 بارتي نزيدو نتعلموها دون كالكو جور ان شاء الله. دونك سي بارتي، تبعوا معايا. هاي لك توشي غريب 4 بارتي. سول سول مي فا سول، ما ننساش دايما فا دياز. سول سول مي فا سول، نعاود سول سول مي فا سول، نعاودها سول سول مي فا سول، سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو، لا سي سول لا فا سول مي فا ري مي دو، لا سي سول لا فا سول مي فا ري مي دو. عندنا هنا فا نورمال، من الاول عندنا فا دياز وبعدها عندنا ان فا نورمال. هايلك سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو، سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو. نعاودها غير بالعقل. هايلك سول سول مي، سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو. عندنا من الاول فا دياز ومن بعد ان فا نورمال. سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو. نعاودها غير بالعقل. سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو، سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو. هايلك سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو. او ديبي فا دياز ومن بعد فا نورمال. هايلك سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو. نعاودها سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو. نعاودها سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو. سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو. ديجا هادي برك تتلعب 2 فوا، تعاود 2 فوا. دونك نعاودها لكم. هايلك سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو، سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو. فوالا هادي 2 فوا. نعاودها سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو، سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو. مي مي فا فا سول، مي فا فا سول. لا سويت. هايلك مي مي فا فا سول، مي فا فا سول، فا دياز دايما. مي مي فا فا سول، مي فا فا سول. دونك نعاودوها حتى لهنايا. مي مي فا فا سول، مي فا فا سول. نعاودوها من الاول. هايلك سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو. دوزيام فوا. سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو. مي مي فا فا سول، مي فا فا سول، سول فا، لا سي سول. نعاودوها سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو. سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو. مي مي فا فا سول، مي فا فا سول، سول فا مي فا مي ري دو. هايلك لا سويت. سول فا مي فا مي ري دو، سول فا مي فا مي ري دو. مي مي فا فا سول، مي فا فا سول، سول فا مي فا مي ري دو، فا مي ري دو. توجور فا دياز. نعاودو سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو. دوزيام فوا. سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو. مي مي فا فا سول، مي فا فا سول، سول فا مي فا مي ري دو، سول فا مي فا مي ري دو، سول فا مي فا مي ري دو. هادي لا سويت. سول فا مي فا مي ري دو. دونك نعاودوها. هايلك سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو، سول سول مي فا سول، لا سي سول لا فا سول مي فا ري مي دو.
mi fa fa sol fa mi ré do. نعاودو حتى لهنا مي فا فا صول صول فا مي ري دو. نعاودها صول مي فا صول لا سي صول لا فا صول مي فا ري مي دو دو فوا صول مي فا صول لا سي صول لا فا صول مي فا ري مي دو. مي فا صول صول فا مي ري دو صول فا مي ري دو. Avec la suite sol fa mi ré do. نعاودوها sol fa mi ré do. نعاودوها une dernière fois نروحو la suite. Sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Mi fa sol sol fa mi ré do. Ré mi fa mi ré. Ré, mi, fa, mi, ré, sol, fa, sol, la, sol, fa, mi, ré, sol, fa, sol, la, sol, fa, mi, sol, fa, sol, la, sol, fa, mi, ré. نعاودو حتى لهنايا mi fa fa sol la sol fa mi ré do. Mi fa fa sol fa mi ré do. Ré mi fa mi ré sol la sol fa mi ré. نعاودوها هذه لا quatrième partie نعاودوها sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Mi fa sol sol fa mi ré do. Ré mi fa mi ré. Allez la suite ré mi fa mi ré sol la sol fa mi ré fa mi ré. هنا لا فان تاعها تروح شويه تتشبه لا تروازيام بارتي ديالنا تاع اللي درناها في توشي غريب. دونك نعاودوها من الاول هايليك sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Deuxième fois sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Mi fa sol sol fa mi ré do. Ré mi fa mi ré sol la sol fa mi ré fa mi ré. نعاودوها une deuxième fois هذه au complet كامل تتعاود دو فوا. نعاودوها هايلك sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Mi fa sol sol fa mi ré do. Ré mi fa mi ré sol la sol fa mi ré. نعاودها une deuxième fois sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Mi fa sol sol fa mi ré do. Ré mi fa mi ré sol la sol fa mi ré. Une dernière fois ونروحو la suite sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Mi fa sol sol fa mi ré do. Ré mi fa mi ré sol la sol fa mi ré. ومن بعد كيما الاخرين نكملوها هكذايا ري مي فا سول فا مي ري دو فوا ري مي فا سول فا مي ري. هايلك نكملوها كيما الاخرين كيما كملنا لا دوزيام بارتي لا تروازيام بارتي نكملو لا كاتريام بارتي هكذا ري مي فا سول فا مي ري Ré mi fa sol fa deux fois fa mi ré. نعاودها لكم une dernière fois هايلك Ré mi fa sol fa mi ré
ré mi fa sol fa mi ré et toujours avec le fa dièse. Voilà. La quatrième partie au complet deux fois. Haïlek. Sol sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Sol sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Mi fa sol sol fa mi ré do. Ré mi fa mi ré sol la sol fa mi ré. Deuxième fois. Sol sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Deux fois. Sol sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Mi fa sol sol fa mi ré do. Ré mi fa mi ré sol la sol fa mi ré. Ré mi fa sol fa mi ré. Ré mi fa sol fa mi ré. Donc, il y a la quatrième partie au complet deux fois. Donc, les notes de Karaham affichées sur l'écran. Une dernière fois, les notes affichées, ou les détails kamel. Sol sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Sol sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Mi fa sol sol fa mi ré do. Ré mi fa mi ré sol la sol fa mi ré. Deuxième fois. Sol sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Sol sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Mi fa sol sol fa mi ré do. Ré mi fa mi ré sol la sol fa mi ré. Ré mi fa sol fa mi ré. Ré mi fa sol fa mi ré. نعاودها. Sol sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Sol sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Mi fa sol sol fa mi ré do. Ré mi fa mi ré sol la sol fa mi ré. Sol sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Sol sol mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Mi fa sol sol fa mi ré do. Ré mi fa mi ré sol la sol fa mi ré. Ré mi fa sol fa mi ré. Ré mi fa sol fa mi ré. Voilà, هذه هي la quatrième partie تاع توشي غريب deux fois. كل partie تتعاود deux fois كيما مالف في كاع لي توشيه هكذا. فوالا جيسبر تكونوا فهمتوها. جيسبر تكونوا فهمتوا هاد الدرس تاع اليوم تاع لا غيتار في لا ميوزيك اندلو دائما. لا كاتريام بارتي تاع توشي غريب لي نوت وكاع لي ديتاي. فوالا اذا عجبتكم لا فيديو، اذا عجبكم الدرس تاع اليوم، ديروا جيم، ديروا ابوني على لا شين يوتيوب هاني بورحله. ميرسي، يا لا بروشين ان شاء الله.